انڊيا ۽ پاڪستان جو جنگ رڪجي ويو آ سيز فائر ٿيو آ ختم نه ٿيو آ جڏهن هي جنگ ختم ٿيندو ته ٻئي ڌريون ويهي ياداشت نامي تي صحيح ڪندا ٺيڪ آ آمريڪا وچ ۾ پيو آ صدر ٽرمپ وچ ۾ پيو آ ان جنگ کي في الحال روڪيو آ ٺيڪ آ اهو ڇو ان جو تفصيلي وڊيو مان پنهنجي فيس بڪ پيج تي ٺاهي رکيو آ صبح ٺاهي رکيو آ توهان وڃي ڏسوس ان جو سبب هي هيو ته چائنا اربين ڊالرن جو ملٽري ٽيڪنالاجي ٺاهيو آ ان کي هو لائيو ٽيسٽ ڪري پو ان بيٽل فيلڊ ۾ هڪڙو ٽيسٽ هوندو آ ايڪسرسائز ۾ جنگي مشقن ۾ ۽ ٻيو جيڪو آ سو هوندو آ بيٽل فيلڊ ۾ هاڻي ان ٻنهي ۾ ڏينهن رات جو فرق آ جيڪڏهن ايڪسرسائز ۾ ڪا شي فيل ٿئي ٿو ته ان کي مينٽيننس ڪندا آهن مينٽين ڪندا آهن ٻيهر جيڪو آ سو ريويو ڪندا آهن ٺاهيندا آهن ليڪن بيٽل فيلڊ ۾ لائيو ايڪشن ۾ ان شي کي استعمال ڪندا آهن ان جو جيڪو رزلٽ ايندو آ اهو گهڻو موثر هوندو آ هاڻي جنگ رڪجي ويو هاڻي ڏسون اڳتي ڇا ٿو ٿئي.